نادر نارگيون کڻي آ. آواز اڙي هاڻي مان ڪي تي سڏ ڪين ننڊ ويو ڀوتار تي وڃون ٿا. چلو ٺيڪ آ، پاڻي کائيندو. هتي ٻڌو بابا لانچر، اڄ ڪو معنيٰ شهر ۾ به ڪا جاچ نه لڳي آ، ڪو ڪينو ڪو صوف ڪو نارنگي جا زيتون کائيندا هئاسي، اڄ بک مري آسي. او ڪهڙو سج لهي ويو آ، اڃا ڏينهن وڏو آ، اچ ها ها هلي آ. هلو. اڙي هيڏي بولانچر، هو ڏسندو اهو سيٺ ٿلهيو بدون، هو مزورن کي نه کاراوي ٿو، پاڻ ٿيلهي ڀريل اٿس نارنگين جي. انهي لوسي کي کائڻ ئي نه ڇڏنداسين، تون صبر ڪر. ها نه، ها ڪو طريقو ڪيو ني. وڃي هيئن کڻي اچانس ٿو. واه ڙي بولانچر. پاڻ تون ڏسجي سڀ. ها سائين اهڙو ئي ڪانڌار ٿي. سائين. هيئن تون دلچائي ڪر. ها نه. ٻڌ. اهو اڳ ۾ هن کي موڪليون ٿا. مان ويندومانس. اڙي عزت وارو ماڻهو آن، متان ڪو بي عزتي ٿي. ڪو مسئلو ئي ناهي. هي روسي آ مان. هي هي مان لوسي آ، باقي تون ته فيصلا ڪندو آن. مان تون پڇان ڪير وڃي. هي ڪانڌار ٻڌ، هي اڳ ۾ هن کي ڇڏي ته لانتير کي موڪليون، ڏسون هن جا پرڪار. ڏسون کڻي اچي. ها مان هيئن ويم هيئن کڻي آيم. نارنگي نه آندي ڌوڙ وينداسين. ها ها جيڪڏهن نه آڻيان هن کي تو گهماء، مقصد مان کي گهمائجي. ها وڃو. وڃ نه. تو هن کي موڪليو آ لوسي کي، مان کي موڪلين ها ته مان توکي اهو گندڙي کي جوتا به هنيون اچان ها، نارگيون کڻي اچان سرعام. اهو ڏسون ٿا اهو جڏهن صفا ماحول ڏسون سائين هاڻي ڏسون. ماحول بگڙي وڃي ته پوء لانچر توکي لاهيان نه ميدان تي. ٺيڪ آ مڙس ماڻهو ٿي پوء لاهجين مان کي خبر پوندا انهي گندڙي کي ته لانچر ڇا آهي. نه نه تون اهڙو ئي آن پر هن جا ته پرڪار ڏسون. ها ها با کائين کائين. ٺيڪ آ هاڻي هڪ هوڏي ڏس. ها هل لعنت هل نه. ها اڙي ٿڪئي ٿو. بس کڻ لعنت آء. ٿڪ آئي کوٽيا. اچي اچي ٿو اچي ٿو. هل ڪلاڪ وتو ٿي. ڪلاڪ وتو ٿي. ڇل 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 ڇل. هي وري ڏسي پي لوسي ڪيئن ڳالهائي پي مانجي نالي گهٽ. وڏو ٿي پهاڙ ڪيري آهي. هاڻي وات پاڻي پاڻي ٿي. هل ڇڏ ٽائيم نه وڃائي. هيڏي لانچر ٿيلهي سڄي خالي ڪنداسين ته. ها اهو ننڊ پيو لوسي به ننڊ پيو هجي. ننڊ ۾ ايڏي دير. هاڻي هتان آڌو سکيو. ڇو هتان ڏي ٻه ڦاران. اي هي ته ڏس. هڪ جيترو حصو هجي نه تون مت بران گهڻي کائيندين. اي اي مزو اٿس ها الله. پاسو ڏيس. سوري بيهه. ننڊ پيو ٿي. وڃانس ٿو مان ها. ها ننڊ پيو ٿي وڃان. ڏس جنهن. تون لوچي هڪڙي هڻي مان ٻه کڻندومانس. هاء هاء پوء مڃيندومانس. ها ڏس جنهن تون. ها وڃ. وڃ ٻڙڪو ڏيئي اچ. ٻڙڪو ڏيئي اچ. اڙي لعنت جاڳيو ٿي. سنڀارائي ٿو سنڀارائي ٿو. مرڪا پئي مزورن کي ماري وجهي جو ڪا شيء کارائي. بلا جي منهن ڏي جو جاڳي پيو ته سائين بس پوء الله بچائي. ٻه کڻندومانس ٻه تو وانگي هان مان. جائي وا ٻه کڻئي ٿو. اڙي هڪ چيس ٻن ۾ هن کي جاڳ ٿيندي. نه اڃا ٽي پيون اٿس لانچر کي موڪليانس ٿو. مري ويو آ. ها سائين تون جي کان ڪير موچڙا کائي کڻي ڇا به ڪري توکي نالگي ملي. بوئل آ. هاڻي ڳالهه ٻڌ، هاڻي ٻه اکيون ته ڪيئن ورهائيندين؟ ورهائينداسين، هاڻي هنن کي رکون ٿا. لانچر نه مڃي تون بودو کي. هڪڙي کڻي بس ۾ موٽيو آ. شروعات ته مان ڪئي. شروعات ڪئي ته تون کڻ نه. لوسي اي مڙس ماڻهو. ها. گهڙي گهڙي لوسي نه چئو نه. گهڙي گهڙي لوسي نه مان ڇا چوائين. پوء ته لوسي نه چوائين ته تون ٻه کڻي ها نه. کڻي ها نه. گهڙي گهڙي ڳالهائيندو مان ٽي کڻي ايندو. هل وراز ها وراز. لانچر هالي کان. صبر ڪر. ها هي گڏي رک کائون. سڀ گڏي کائينداسين. گڏي کائون ٿا ها. ٺيڪ آ. وراز. ها وڃانس ٿو توهان ٻه کڻي آيا آهيو هي هڪ نه. ها. ڏس هاڻي لائيچر جا ڌڪ. ها. سڀ ٿيلهي جو ٿيلهي کڻي ايندومانس. ائين پوء سمجهندي ته لائيچر مڙس ماڻهو آ نه ته. ڏسان ٿو ڏسان ٿو تون. ها. ڪنڌار ڏس تون مون کي هتي ڇڏ ٿورو مون کي هٿ اڙي نالو ڇڙو لنچر اٿس باقي اٿي لعنت. پٽيندو ڪم کي پٽيندو يا ٿيلهي اڄ هن جي وئي ٿلهي جي. ها نارگيون ته کوڙ هيون پنج ڇهه هيون ڪير کڻي ويو؟ رسو ڏي. يار هي گندڙو ڪاڏي ويو؟ گندڙو هي ويو ڪاڏي؟ اڙي اڙي ها اڙي ڇڏ با هيڏي رکڙي لاڻ ٿيون. مان غريب آهيان بابا. غريب آ. مان غريب آهيان مسڪين آهيان ابا. هيڏي اٿي آ. مان غريب آهيان. اوئي وتائي وتائي. اي ڀلانچر ڦاسي پيو. خدا جي مار او رسو کڻائي ٿو با هاڻي مري ويو لائچر. مان چوان ٿو ڀڄي جان ڇڏائي ننڍن وڏن جا نالا ڏيندو اهڙو مڙس ماڻهو آ. ڀڄون. ها اهي لانچر جھڙو نالو اٿسي. ناراضگي ته هيڏي ڪر. اڙي ته منهنجو ڇهه ست نارنگيون ڪنهن کنيون؟ ابا مان نه کنيان ٿي. تون نه کنيا نه؟ ابو. مون کي ڏسڻ ۾ ئي تو لوسي لڳي ٿو، چور لڳي ٿو پڇڙي. ابو آهن ابو. ابو بس مان غلطي ٿي ويو. غلطي ٿي ويو. مان چيو ڪير نه آهي. غلطي. ابو مان چيو ڪير نه آهي ابا. ڪير نه آهي نالو ڇا ٿي ڏي؟ نالو ابا لوسي آ منهنجو. لوسي. ها اڳي ٻيو آيا. اڳي ڇا هئي؟ لانچر خان. اڙي لانچر تون آ؟ ها ڀائي. جي تون لوسي هاڻي ڦاٿو آ ته هاڻي لانچر مان لوسي ٿي ويو آ. ابو آ نه. نه ڇڏي ٿو مان مان. ابو ٿي نه. هتي ٻڌي آئي ٿو مان نه ڇڏي ٿو مان هتي. ابا توکي ڇا کپي حڪم ڪر نه پا. مان نه کايا ٿي اڳيان. تون اڙي لوسي آ لانچر آ تون. ابا مان نه کاڌا مي اڳيان. نه کاڌا به ڪنهن کاڌا؟ اهو ٻيا ٿي ٻه لوسي ٻيا ٿي. لوسي. ابا توهين ته مان توکي گهر وٺي وڃان. گهر وٺي وڃان. ابو ٿي. ڪهڙا ڊاڙا هڻندو آ ويهي ڪري مان لانچر مان طوفان هاڻي ڳالهاء. ابا هاڻي ابي ڄاڻي توکي دسي ڪير. دسي ڪير. ابا. چئو چئو مان لانچر نه آهيان مان لوسي آهيان. مان لانچر نه آهيان ابا. نه آهي نه. نه لانچر نه آهيان ابو آهيان. هاڻي ڪيڏي عزت ٿي ماشاء الله سڄي هن تر ۾ مشهور آ ڪنڌڪوٽ شڪارپور. مهانگائي جو دور آ مان چيو ٻه ٽي هڻي وٺان مان کي ڇا خبر تون مٿو جي ڪردي. ٻيا کڻي ويا ٿي اهو انهن کي وٺن. ڇا چوندو آ لانچر ڇا ڪندو؟ بس لانچر هاڻي ڀائو ابو آ نه. هاڻي ابو آ هاڻي دٻ جهل نه. ابا ڪري موچڙا. ڏينهن منهنجو ڀاء اچي گونگو توکي موچڙا ته اهو هڻندو. ڪهڙو آ وري؟ اچي ٿو ڄاڻ آيو رستي ۾ آ. توکو به زور آ ڇا؟ ها. هتي توکي ٻوهاريون ڏيندا ڏيرائينداسين ميڻ جي مل شل ڪرائينداسين تون وري لانچر آ. ابو ٿي. هاڻي. ابا نه. ڪير ڪير ويا؟ انهن جي گهر ڏٺو ٿي؟ اڳي چوري ڪڏهن گڏ ڪئي اٿو؟ اڳي چوري. اسان ٽي ئي لوسي هياسين قدرتي ڦاٿا تي ڏاڙڪي ڏسي. هاڻي اسان کي شوق ٿيو اسان. اڳئين دفعي اسان جي واش روم مان چستي بدلو کڄي ويو اهو ڪنهن کنيو؟ اهو اسين انهي کنيو هئي. ۽ اسان جي تئو کڄي ويو گهر مان. اسان سڄا کڻي وڪڻيندا هئاسين اهو ڪٻاڙي وٽ. اڙي ٻڌي نٿا هاڻي اسان کي جيڪو گهمايو تئو گهمايو جيئن گهمايو ابا هول اسان بدلو. هاڻي ان جو گهر ڏيکاري حاضر پوء توکي ڇڏينداسين. حاضر حاضر حاضر. پڪي ڳالهه آ. نه نه مڇا نه مڇا نه مڇا ڪوڙا نه مڇا اسان جو سوهه ٿي. نه نه مڇن جو ماکي به قدر آ. توکي ته قدر آ نه. ها هاڻي هل ماکي انهن جا گهر ڏيکار. حاضر حاضر. اچا. تيسين تائين کولي ٿو مائي نه. ٻڌل هوندو با. هل. هل هل. ابا مان هاڻي ائين گڏا جي نه لوسي ڪتو ٻڌل هجي. هل هل هل. تون اسان ۾ ائين ٿو لڳي ڄڻ حلال مال ۾ گڏهو ٿو هلي. هل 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 هل.